السلام عليكم يا خوتي. دي هندير في لي جامب هاك تشوفوا حاجه لازم تفهموها. واحد مازال شامبيون، جو لو دي بيان، واحد مازال شامبيون. لو كان ما تمرمدش، لو كان ما تونترينيش، ما تعرقش، ما تقاسيش، النتيجه ما تجيش. سي لا ريزون لاكيل شو انتران ترانسميتر مون سافوار كوم جو بو ليكم كاع. ان تو لي كا شو انتران هاي نضرب، غير نضرب في الاكس داي. دونك جو فولي دير حاجه باش تحلى لك لازم تقاسي عليها. اي كرو موا، والله العظيم لو جور و تو سورا بيان فوتو ان بون شامبيون من نفسك، ولا غتحلى لك. با جو على غالب يفو سو دير اون شوز اوسي، سي كو فوالا كاع ولاد فلاحه، ولاد على غالب كان بعض الناس باباهم يخدم شون شوماج تو سكي سوي افيك، معناش ما لقيناهاش طايبه. جو نكريتيك با لي زوتر باسكو لقاوها طايبه، طايبه ما جو كريتيك با، جو فايان دير شو با كونتر سا. مي على غالب تمنيت تكون عندي باغ اكزومبل ميور سيتواسيون، بس الحمد لله ماتنو سان اوتر تور. تا اون سيتواسيون اكتويل، بروفيت زان عليك بالصحه، اونترين توا، اخدم على روحك، تقي الله. جو دير donne du temps à Allah en premier, ensuite le sport, ta famille, ton boulot, et voilà. Donc, à Khaouti, la koulouch lehna, la volonté, les imdji, menehna, ou le gdem, en avant, c'est ça le principe, ben je te fais un mot. Le khidma, il y a les imdjihad, je veux dire jihad dans le sens, jihad nefsik, tabba, le gdem, entraîné, arak, etab, ben ça t'ahlal le kfil l'akhir. En tous les cas, portez-vous bien et à très bientôt. La nuit, la salle, ou un gars de fait jambes. Où je vais? Ah, jambes. Aïe, ouais. Bref, ça va falloir comme à très bientôt. Ça. Un site Haja. Mettez-en ça au neige. Cool exercice, tel gars, on a fait YouTube. Fijim Algérie, ou t'es à Rani Thema, ou Rani Thema, Youssef DZ, en avant, en avant. En avant, le Khedma, en avant, Yajma, Yallah.